نوشهروفيروز ۾ ساهتي لائيرز فورم پاران ڪراچيء ۾ عامر وڙائچ مٿان شديد حملي جي مذمت ڪندي سيشن ڪورٽ گيٽ بند ڪري احتجاج رڪارڊ ڪرايو. وڪلا برادري جي اڳواڻن ايڊووڪيٽ امر امتياز، شوڪت ٻوهيو، زاهد شاهه، ثناء الله عباسي، عرفان رضا ممنائي ۽ ٻين وڌيڪ ميڊيا سان ڳالهائيندي چيو ته عامر وڙائچ سنڌ جي اشوز خلاف پنهنجو آواز اٿاريو ۽ اعلان ڪيو ته سنڌ جي سنڌو درياهه مان نڪرندڙ ڇهه ڪينال واپس وٺو نه ته پنجاب سامراج جا مڪمل رستا ٽرين بند ڪنداسين ته ان مٿان ڪالهه انا پرستن کين مٿان حملو ڪيو جنهن ڪري اسان سڀ وڪيل ڪاري ڪوٽ وارا جيڪو به عامر وڙائچ طرفان حڪم ملندو اسين ان کي لبيڪ ڪنداسين ۽ اسان وفاق حڪومت کي چتاء ٿا ڏيون ته تڪراري ڪينال جو منصوبو فوري طور واپس ورتو وڃي نه ته ٻي صورت ۾ دمادم مست قلندر ٿيندو. عامر تم قدم بڙهائو هم تمهاري ساٿ هين عامر تم قدم بڙهائو هم تمهاري ساٿ هين عامر تم قدم بڙهائو هم.